وهربوا خافوا، هذا من حقهم بعد ما شافوا الأحداث. قلعوا الخريطة الوهمية. المفروض رئيس الاتحاد الجزائري لكرة القدم كي سمعوا بالأحداث يعيطوا، قالوا ايه واش كاين؟ الأمور تتحرك عن طريق الكاف، عن طريق الأمور اللي ما لازمش تكون تحدث. انا المواطنين تاعي اني نشوف راهم في خطر، انا ما يكملوش المباراه. هذا السؤال مطروح، هادو لي ديريجون اللي كانوا تماك لماذا لا ياخذوا هذا القرار وينسحبوا ويدوا الحق معاهم؟ السفير مسؤول على حمايه سلامه كل جزائري. راني معاك. لي بيس هربوا لسفاره الجزائر، جابت دي بيس مجانا، رفدت كاع لي سيبورتور. خليني نعم. وكان شكر من الانصار. قال لك لو كان ماشي السفاره قعدوا في ملعب. بعد ما شافوا الاحداث قلعوا هربوا خافوا، هذا من حقهم. السفاره والسفير والملحق والجماعه هادو ماشي هما يديروا لي ريزيرف تكنيك. لا. ما يقدرش السفير يهبط يقول لهم ريحوا في الفيستيار ما نلعبوش، ما يقدرش. هذه امور رياضيه. من المفروض رئيس الاتحاد الجزائري لكرة القدم ومن السكرتير جينيرال كي سمعوا بالاحداث يعيطوا، قالوا ايه واش كاين؟ شي يسموها كانوا يشوفوا مباراه مباشره، لانه كان نسي يكونوا كوريكت. معليش يعيطوا له يقولوا له مسيو البريزيدون او كاين مشكل. اما الامور تتحرك عن طريق الكاف، عن طريق الامور اللي ما لازمش تكون تحدث. هذه هي ماشي سفير هو اللي يدير. بصح هو كونت يلفوا هذوك لي زيماج شوكونت، هو كي يشوف هذوك لي زيماج شوكونت يشوف باللي لا سيكوريتي دي جوار ني بلو اسوري. كان يطلب من انسحاب كاريمون لا ديليغاسيون لا ديليغاسيون. وعلاه ما يطلبش؟ انا اون طون كو ريبريزونتون دو الجيريان انت دبلوماتيك ما تقدرش. معليه انا المواطنين تاعي اني نشوف راهم في خطر، انا ما يكملوش المباراه. لان شوف لو كان تنسحب وتوصل للفيفا يعطوهم الحق، الفيفا يعطوهم الحق. لماذا؟ لان هذا السؤال مطروح، هادو لي ديريجون اللي كانوا تماك لماذا لا ياخذوا هذا القرار وينسحبوا ويدوا الحق معاهم؟ يلا كاف في لو كور دي سيكوريتي كاين دو ديليغي تما، كاين لو ديليغي دو ماتش ولو ديليغي دو سيكوريتي. il paraît que le délégué de sécurité هو اللي هضر مع الاربيت. لو ديليغي دو سيكوريتي هو اللي هضر مع الاربيت وقال له ابارتير دو مومون كو لي زانسيدون هادو راهم مور تيران ما راهمش داخل التيران il faut pas arrêter le match. وحسب المعلومات الاخيره اللي تلقيتها انايا يقولوا باللي الكاف نادات لي زوفيسيال وقالت لهم ناريتي با لو ماتش. حسب المعلومات اللي تلقيتها. كيفاش يعيطوا لهم هما ولا على بالهم؟ يعيطوا لا كاف بيان سور، شافوا لا كاف بصح شافوا يقولوا ناريتي با الماتش. شافوا الكاف راهم هنايا. العام هنا عيطوا لي زوفيسيال اللي كانوا في تم. سي كراف كيفاش هذا؟ انا نقول لك هذه الفيفا تشوف هذه التصاور. هاي تشوف فيفا واش دارت الفيفا؟ نورمالمون الفيفا الفاريا جيرا. نعم سمير جامي في صار. شوف ارض المقابله في كره القدم ما لازمش تكون تلعب في اوضاع كيما هادو. حنا هادو سي دي زيماج ماشي تاع كره القدم، هادو سي ديماج تاع حرب اهليه كالكو بار. ولكن الخيانه الاولى من جات؟ الخيانه الاولى جات من الحاكم والكوميسار دو ماتش. هادوما الكوميسار دو ماتش إلا جوست ديبلاسي إلا دو فوار واش رانا نشوفوا. هو شافوا اون ديريكت عاود ولا إلا دوموندي اسكو لو ماتش روبران. الاربيت ما تحملش المسؤوليه تاعو. هنا تفهم باللي اسكيزون مناسي de se retirer. Est-ce qu'il ne fallait pas carrément se retirer parce que في هذه المقابله ما تقدرش تصرا. Il y a eu 40 minutes de jeu, il y a eu intimidation, il y a eu 42 intimidation dans des conditions pareilles. بالك هاد les conditions. L'importance du premier match pour ouvrir la route pour entamer les autres matchs avec plus de confiance, plus de sérénité, plus de motivation, mais aussi plus de volonté pour gagner les prochains matchs, pour passer le premier tour qui est notre objectif principal, avant de parler de remporter la coupe. Je pense que le match était contre une équipe très difficile, une équipe qui sait ce qu'il fait sur le terrain, une équipe qui a l'habitude de travailler ensemble, qui sont compétitifs. Ils ont fait le tournoi de Kosafa. Après, ils ont fait 2 matchs amicaux à l'encontre de nous. On savait que ça va être un match très très difficile, que ça va être un match avec un rythme élevé. Mais je pense que, Dieu merci, les joueurs, avec leur expérience, avec leur
détermination, avec leur volonté de défendre le drapeau marocain. Ils ont su se comporter de la meilleure façon sur le terrain, avec ballon, sans ballon, même dans la difficulté physique. Et je pense que je dois les remercier pour ce qu'ils ont fait sur le terrain. Et je peux dire tout simplement qu'on est très content de remporter ce premier match contre une équipe très très difficile à battre, avec des joueurs qui ont de la qualité et de la vitesse et capables de faire la différence dans l'attaque, avec des joueurs capables de donner la première passe vers l'avant dans le compartiment du milieu de terrain, et avec une défense très solide et très costaud, qui a aussi la possibilité de transiter et d'aller vers mettre le surnombre dans le milieu de terrain. C'était pas un match facile du tout. On est très content et merci encore une fois pour les joueurs. But I think that the second game against Kenya gonna not be easy for us, for sure, because we have one thing very clear: we respect every team, we respect every opponent. Kenya have good players also, with a lot of determination and also with a lot of energy to play with the public. It's a favorite opponent for them, and it's gonna not be an easy game for us. We must prepare very well, like what we did this week, and we know that it's gonna not be easy for us, and we must make the same. We must play with the same mentality. We must play with the same aggressivity. We must play with the same discipline tactique if we want the game. C'est une très bonne question, franchement, parce que c'est vrai qu'on l'a remporté 2 fois. On a la volonté de la remporter une 3e fois, mais le contexte il est différent. Le contexte il est très très différent par rapport aux 2 premières fois qu'on l'a remporté. Les 2 premières fois, il y avait des joueurs de qualité, il y avait un très bon état d'esprit, comme le cas maintenant des joueurs de qualité avec إذا متابعينا الكرام، الإعلام الجزائري مازال كيتسترو على مجموعة من الأحداث اللي وقعت في المباراة اللي جمعت اليوم بين منتخب الجزائر ومنتخب أوغندا، خوفا من معاقبات المنتخب الجزائري من طرف الاتحاد الإفريقي لكرة القدم الكاف، وكذلك من طرف الاتحاد الدولي لكرة القدم الفيفا. لهذا متابعينا الكرام، فإن الإعلام الجزائري مازال كيتسترو على الأحداث اللي وقعت في هذه المباراة، لأنهم عارفين بأن هذه الأحداث اللي وصلت للإعلام العربي وللإعلام العالمي فبكل تأكيد غادي توصل للاتحاد الدولي لكرة القدم الفيفا، وكذلك الاتحاد الإفريقي لكرة القدم الكاف، وبالتالي تعرضهم لعقوبات. لهذا متابعينا الكرام بغيتكم تعطيو لي الآراء ديالكم في أسفل هذا الفيديو في قناة التعليقات، وتوصلوا هذا الفيديو لأكثر عدد قدرتوا عليه من اللايكات باش نطلعوا هذا الفيديو نوصلوا للإعلام العربي ونوصلوا أيضا للإعلام العالمي.